अब आपके रूबरू है मुसाहिम नंबर 59। जी आप पढ़ेंगे पहला सवाल। वज़कुरू निअमतल्लाहि अलैकुम व मीसाक़हुल्लज़ी वासक़कुम बिही। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वज़कुरू निअमतल्लाहि अलैकुम व मीसाक़हुल्लज़ी वासक़कुम बिही इज़ क़ुल्तुम समिअना व अताअना वत्तक़ुल्लाह इन्नल्लाह अलीमुम बिज़ातिस सुदूर। या अय्युहल्लज़ीना आमनू कूनू क़व्वामीन बिल क़िस्त। या अय्युहल्लज़ीना आमनू कूनू क़व्वामीन लिल्लाहि शुहदाअ बिल क़िस्त वला यजरिमन्नकुम शनआनु क़ौमिन अल्ला तअदिलू इअदिलू। या अय्युहल्लज़ीना आमनू कूनू क़व्वामीन लिल्लाहि शुहदाअ बिल क़िस्त वला यजरिमन्नकुम शनआनु क़ौमिन अला अल्ला तअदिलू इअदिलू हुवा अक़रबु लित्तक़वा वत्तक़ुल्लाह इन्नल्लाह ख़बीरुम बिमा तअमलून। वअदल्लाहु الذीना आमनू وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم। والذين كفروا وكذبوا بآياتنا فأولئك أصحاب الجحيم। والذين كفروا وكذبوا بآياتنا أولئك والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم। يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون। बस दूसरा सवाल। जी आप पढ़ेंगे भाई दूसरा सवाल। इल्ला रहमतम मिर रब्बिक इन्न फज़लहु काना अलैका कबीरा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। इल्ला रहमतम मिर रब्बिक इन्न फज़लहु काना अलैका कबीरा। قل لئن اجتمعت الإنس والجن على ألا يأتوا بهذا القرآن قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن ولا يأتون بمثل هذا القرآن ولو كان بعضهم بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا.
بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا ولقد صرفنا للناس في هذا القرآن من كل مثل فأبى أكثر الناس إلا كفورا وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا أو تكون لك جنة من نخيل وعنب فتفجر الأنهار خلالها تفجيرا أو تسقط السماء كما زعمت علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا يوم يدعوكم فتستجيب أو تسقط السماء كما زعمت علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا أو يكون لك بيت من زخرف أو ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى إلا أن قالوا أبعث الله بشرا رسولا. بس تيسرا سؤال وما لكم لا تؤمنون بالله والرسول يدعوكم لتؤمنوا بربكم. أعوذ بالله من الشيطان الرجيم. وما لكم لا تؤمنون بالله والرسول يدعوكم لتؤمنوا وما لكم لا تؤمنون بالله والرسول يدعوكم لتؤمنوا بربكم وقد أخذ ميثاقكم وما لكم لا تؤمنون بالله والرسول يدعوكم لتؤمنوا بربكم وقد أخذ ميثاقكم إن كنتم مؤمنين وهو الذي ينزل على عبده آيات بينات ليخرجكم من الظلمات إلى النور وإن الله بكم لرؤوف رحيم. وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير. لقد سمع الله قول الذين قالوا
وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل وكلا وعد الله الحسنى أولئك أعظم درجة من الذين أنفقوا أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير وإذ أخذ الله ميثاق من ذا الذي يقرض الله قرضا حسنا ये तीसरा सवाल कल आदम किया जा रहा है। कर्ज़न हसना क्या कायदा होगा? इजहार हलक हा का मखरज बयान कीजिए। हा का मखरज वस्त हलक यानी हलक का दरमियानी हिस्सा। तशरीफ लाएंगे मुसाहिम नंबर 21 और इसके बाद